ٻیٹھا ہوئے، اپݨے آپ آئے۔ السلام علیکم میرے پیارے دوست، خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت؟ امید کرݨ دوست سنگتی بھرا سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی شہزادہ 5، میرا نام الطاف حسین۔ میں ڄایا بور تے گھاہ کپݨ اور تے لیلا وی میرے نال ہے پیا۔ تے ݙیکھسو ریڑھی میری آئی کھڑی ہے، اے گھاہ میݙا۔ تے اڄ میں تہاکوں اپݨے تل ݙکھینا۔ تے اڳے وی میں تہاکوں اپݨے تل ݙکھائے ہن۔ تے ولا تہاکوں میں تل ݙکھینا اپݨے، کیویں ہن میرے تل۔ تے ݙیکھسو اے تل ہن پئے میرے۔ اڳے میں ݙکھائی ہئی جو میں ہݨ پاݨی لئی وینداں۔ اڄ پاݨی تاں کونا، اڄ میں گھاہ کپݨ، گھاہ کپݨ میں روزانہ آندا رہنا۔ تے اڄ میں آکھیا بھئی دوستاں بھراواں اپݨا کوں اپݨے تل ݙکھاواں۔ تے اے ہن پئے میرے اپݨے تل۔ تے ݙیکھسو اے تل میرے کیویں ہن پئے۔ اے سارے یکے لیلا وی میݙے نال ودا ہے۔ جتھے میں ویندا میرے نال ہے۔ میں اگر گھر آیا ودا ہوواں نا، وت گھاہ کپݨ میں آپ آندا رہنا، تے وت میں اینکوں نال گھن آندا رہنا۔ چلو نا، اے وی گھاہ پٹھا اپݨا کھا گھنسی۔ اے ہے موٹر، اے موٹر دا کہیں پائپ تروڑ گھدا ہے۔ اے حال ہے۔ استاد آیا ہویا ہے۔ استاد بھائی، کیویں آیا ہویا ہے؟ میں کتا نے پیدا ہویا۔ کتے؟ او ودے۔ اچھا۔ ہاں، حال۔ توں ݙے حال۔ ٹھیک ہے، لالا چلے ودے وے؟ جی ہاں۔ گھاہ کرݨ آئے وے؟ گھاہ کرݨ آئے وے۔ گرمی ہے؟ گرمی دا تاں پچھ نہیں۔ جھڑ بڑا کلا مینہ ݙے چا۔ انشاءاللہ اللہ ݙیوے۔ ہاں۔ ٻیا ہے خیر؟ ٹھیک، اپݨا حال ہے؟ ٹھیک حال ہے۔ جی ہاں، ٹھیک۔ صحت بے ٹھیک ہے؟ اللہ شکر ہے۔ خیر صلا ہے؟ جی ہاں۔ اے صاحب آیا ودا ہے۔ صاحب اپݨا کتا گھلیندا ودا ہے۔ تے صاحب کوں ہے کتاں دا شوق۔ صاحب کوں ہے نا لیلاں ٻکراں دا شوق۔ لیلا اپݨے آپ آسی۔ اپݨے آپ آئے۔ وت اے ݙیکھو، او تھوڑی کمر دے اُتے ہن تے اے تلے ہن پئے۔ اے تل ہی میرے اپݨے ہن پئے۔ تے اے تل ݙیکھسو، اے کیویں ہن تل۔ اے میں آیا ریڑھی توں ݙاتری کپڑا چاوݨ آیا وداں۔ تے اے لیلا دھرک مار کے اُتے چڑھ کھڑوتے۔ ہݨ میں ویندا پیاں، اے میرے پچھوں لڳا آسی۔ اے ݙیکھو۔ میرے پیارے دوست، اڄ اے اساں تہاکوں اپݨی مونگی ݙکھیندے پئے تے شان ابا سپرے وی کریندا ودے، تہاکوں سپرے کریندے ݙکھیندے تے اپݨی ساری مونگی دا وزٹ وی کرویندے۔ اے ہے ساݙی اپݨی مونگی، تے ݙیکھسو مونگی دا پھل شل کیتے وی کیویں ہے۔ تے اے تھوڑا بہت کیڑے ہی لڳا ودا ہے۔ اے پترے شترے کھادے پئے۔ تے ݙیکھو۔ اے سپرے کریندا ودا ہے۔ اے کیڑھی کیڑھی شے دا سپرے کریندا ودا ہے؟ اے کیڑے دا تے پھل دا سپرے تھیندا پیا ہے۔ کیڑے دا تے پھل دا؟ یا۔ اچھا۔ اے سپرے کریندا ودا ہے کیڑے دا تے پھل دا۔ یعنی کہ نا بھئی جیڑھا اے ٻورا شورا ہے نا، اے وی جوان تھی آوے تے کیڑا شیڑا جیڑھا ہے او وی مر ونڄے۔ کیڑا ݙٹھا ونڄ تے ݙیکھسو، اے پترے کھا ڳئے۔ اے ݙیکھسو، تے ݙیکھسو، اے جیڑھی بیماری ہوندی ہے نا، اے فصل، اے مونگی ٻہوں نازک فصل ہوندا ہے۔ تے ایندے اے سر تے چڑھ کے کھڑنا پوندے، تاں اے فصل بندہ تیار تھیندا۔ پر ایندے تے غفلت نہیں کرݨی پوندی کہ بس بھئی میں پاݨی لا آیاں تے بس۔ لیکن اے واحد فصل مونگی ہے جیندے تے بندے کوں کھڑ کے اپݨی پوری محنت ݙکھاوݨی پوندی ہے اور پوری محنت کرݨی پوندی ہے، تاں ایندے کوئی نہ کوئی ونڄ بندے دی حاصل تھیندی ہے۔ تے کیویں ساݙی مونگی کیویں، ساکوں کمنٹ اچ ݙسݨا ہے۔ تے اور ساݙے مونگی دا جیڑھا پھل ہے یا جیویں کہ جو ہوندا ہے، ماشاءاللہ ہر بندہ اڄ کل ڄٹ ہے، فصل وہیا ڄاݨ ڄاݨدے، لیکن ساکوں کمنٹ اچ لازمی ݙسݨا ہے۔ اے میرے پیارے دوست، میں گھا کپا کائنی، تے ݙیکھسو ہے۔ گھا میں اڄ کیتا ہے اپݨے تلاں چوں، کجھ ڳنے چوں، تے ہݨ میں ویندا پیاں۔ لیلا او ودا ہے، تے ݙیکھو۔ آ شودا ودا ہی تھکا ہے۔ اے گھا او شان ہی لݙے، اے ݙو ہݨے ہوندے نکل، اے ٹاٹ آلی وی، اے وی باجری آلی، اے اوندا گھا لݙا تے او میݙا اپݨا ہے۔ تے ہائی گرمی ودی اڄ، موئے ودے ہیں گرمی دے۔ اے لاری میری اپݨے بوہے تے کھڑ ڳئی ہے۔